عبداللہ ابن مبارک سے فرمائی ددپ مجلس کے بعد 40 ہزار کسان ناس باقی سبقونه میں طالبانو توی چکل بیمار شا کٹ بانی پروت دے طالبان وی قربان بس دے آگا وی ساملا پخلک اشتنے چه داوخی جنالا ببس فرمائی پا دی آخر ٹیم کی چکل نورم زیاد کمزور شا طالبانو توی ما در کس کے لزمکی تا طالب د صادر خور کا زمکی تیرا کس آگا وینا پر خاورا میں پر بس زمان دے طالبانو فاضلانو دخبلو استازانو سر بی پناہ می نئی لاسم خکلی تندیم خکلی و پٹکیم خکلی و خپیم و لخکلی بے پناہ می نئی عقیدت او محبتی وی فرمائل دے خاورا بانی میں پر بس قربان کپڑی بدی خڑی شی خاورا دا کپڑی بدی خڑی شی آگوی لگ وقت پس دے خاوری لروانم فرمائی پا خاورا پوری گیرو سولو لسپینا گیروا اوی فرمائل اللہ دا دغی گیری پا برکت مندی دا سپینا گیرا ما دا قوم دا بچو تربیت کی سپینا کڑا او تمام زندگی میں دا حدیث و دا قرآن خدمت کی تیرا کڑا اللہ دا دغی سپینی گیری پا برکت مانے ماو بخی آخیر وقی دعا اکڑا ہوا پادشاہ دا زمانگا مشران دی دا زمانگا پیشوان دی دا زمانگ مقتدایان دی پا دغا طریقہ باندی باقیدہ دا قوم دا بچو تربیت روان دے دا گرد و نواچی تاسبی نئی مدرسی باقیدہ روانی دی اوڑو جماعتونو کی او دا غرنگی پا بیٹکونو کی پا دی مشرانو کی ممخ کی دیر کسان داسی قرآن بے نویلے اس با انشاءاللہ یو قسم بغیر دا قرآن دا ناظرین پاتی نئی دی مشرانو زنانو کی دا سے کسان بوچانی با قرآن نویلے انشاءاللہ اس با بغیر دا قرآن دا وینان سوک زنانو کم پاتی نئی دی تیر روجین دا مخ کی روجین مخ کی دی ملکن جنسی کی چکہ میرے زنانو مدرسی دی داغی چکر دو وفاق والمدارس امتحانو شا کمی زنانو ممتاز راگنیوی داغی لپار دین عماتو پروگرام کڑے وفاق والمدارس یو زنانا ممتاز راگلیوا لوی آخر درجے حاصل کڑیوا او فرمائی پینزات یا کال عمر پینزات یا کال عمر کد سڑینو سمر کمزوری او زنانا دا سڑو پر نسبت سر زیادی کمزوری فرمائی ممتاز راگلیوا داغی سر دری لڑا دا باقی دا عالمانی و فاضلاتی و گردے دا سے محنتونا دا شان کوششونا شروع دی نو انشاءاللہ دا محنت دا بتاسم کوئی دا با کی خیر منگا ہم کو